للجنة. بسم الله خير. أعوذ بالله من الشيطان اللين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات الحمد لله رب العالمين. الصلاة والسلام أشرف الأنبياء والمرسلين صلوات وعلى سيدة الجليلة مخرومة مهرومة آباد رہو سلام میں انزی عزت مستور دپڑے جنی تعظیم واسطے بابا اٹھی کھڑا میں رومت میرا سے بیہا سیدت زاویل علمین کھبند کر کے صلوات والا حسن المسموم راز ہوئن مظلوم مقتول مریم بر کربلا دکھیاں سارے ہے نہیں کر دے راکر بھائی یہ آج ہم شاہن ہے تلاغ دا مانا دا مضبوح من الکفا دا مانا دا ہائے میرا اللہ میں کائنات قربان کر دیوا مضبوح من الکفا بڑا اوکھ میں پس گردن کٹھا ہے مسموم آنکھیں مسموم کو آدن جو کوئی ایک دفعہ نہیں کئی دفعہ زہر ملے میں غریب بڑے غریبوں کو آدن جو بچڑے مارے انہیں بھرا جن رہی ہے کوئی نہیں بے عرض کربلا دکھیاں مسلمان دی لٹیاں حیران بیٹھے ہو مسلمان دے دربارا وچ ابتداء مجلس دی دو بیبیاں داخل تھیاں ایک دھی نبی دی دو دھی علی دی ہن دو ماوا کیا بات جتنا تیرے کلیجے چدار دے اتنی تیری حائط ہے یہ ایک دھی نبی دھی دو جی دھی علی دھی ہن دوہے ماما بابا جی رونے کیوں دے آئے ماتمیاں ایک ترائے گھر جے بھئی ترائے دی پورے نروار ہن نے دیاں رہیاں جدا موت آئیے ہنا دوہیں زخمی تہی قبر تہی رو دیاں آباد رہو بسم اللہ دنگی ہوئے دیاں دے پردے سلامت ہوئے پتران دے شار ہوئے جڑا موت آئیے عباس فخر جی دوہیں زخمی تہیں قبر تہیں رونیاں آئی کھڑیے
ایڈی وڈی مظلوم آئیں جہن دے دکھ بندہ پڑھ نہیں سکتا آج تیرے اپنے مقدر دی آئی کھڑیے پیو دا ممبرے کھڑے کھڑے تھک پائی پیران تے ورم آگائے سند منگی پردے ہوئے گواہ منگے جھٹلائے گائے آج تیرے اپنے مقدر دیئے تخت سامنے کھڑ کے آدھی کھڑیے میرے پیو دا تخت سنبھال کی دائی کارنونی انہیں قتل نہیں حق نہ پیا دے میں نے پیو دا لکھیا انہیں منبری اتے آباد رہیں آباد رہیں محمد دینی چاچا رو رو کیا دی کھڑیے قتل حسین تے قید آلیا میرے سامنے مہرا لا نہیں میرے پتر کتھے سہو سا میری دھی بارا دی مجالے میری مجالے یہ مجلس ہے یہ مجلس دی روح ہے مالک صحت دے وے زندگی دے وے آئیو میرا اللہ میرا بزرگا دے کربلا تا مدینے بن گیا محمد دی دی آئی پیو دے ممبر دے سامنے کھڑیے چار سو کرسی نشی کرسیاں دے بیٹھے رائے سنگ پڑھ دے رائے محمد دی دی کھڑی رہی رون تے اپنے مقدر دے آنی کھڑیے قتل حسین تے قید آلیا میرے سامنے مہرا لا نہیں میرے پتر کتھے